بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما اگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت باریا ہبر کنگائیں، حلیمہ سعدیہ رضی اللہ عنہ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ مکہ زورتی۔ ما شما زانت مکہ رسم آ دورہ ہمے بیتہ، ہر کسا چوکے بیتہ و چوکا دیاں شیر مچگ واسطہ بادیہ یا۔ اے رسم اشان مقصد چیہ؟ بلی مئے چوک صحتی شر بی، شریں گوات، یعنی پٹ گوات، شرتریں گوات، گواتیں چہ مدینہ گواتا۔ پدا زبان، اشان بدوان زبان، اصلی زبان نہ، دگہ عجمی حرف ہور نہ، زبان پاکا بی، ہاں۔ فمقاصد باز ہستہ، اشان خواستن بنی سعد بن بکر چہ یہ ساعتا شرتریں شاعر، شرتریں مثل لغت عرب ہمیں مردمہ۔ فگوشتہ چہ برے ہمے یتیما زیرے۔ ہمے یتیم زو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشی ہمے شپا ما بو وت جاگاہا۔ بی بی حلیمہ گوشی من رسولا چست کو، وت گوار کرا بورتو، من گوار پریں چہ شیرا۔ وارتی چہ سیر کو۔ پدا مو چوک، دومی چوک برات، رسول اللہ برات، شیر برات، پدا اشی ہوا سیر کو۔ گوشی مردین من گوشی، حارث گوشی، گوشی یا حلیمہ، لقد اخذنا نسمة مبارکة۔ ما ہنچیں انسانی زورتہ، مبارکیں انسانی۔ مئے زندگی بدل بیگ، مئے راہ بدل بیگ۔ فگوشی ہنچو بیت، ما ہنچو خوشحال بیتیں، یہ دوئیں سال رسول اللہ بیت، دوئیں سال ہراس بیتن۔ ما ہنی مجبوریں باید بریں رسول اللہ برسیں، ہر کس وت نفری بو رسینت۔ ما شتیں رسول بس، ما شور کو، گوشی حلیمہ، ما وت مردا شور کو، ما ہنچیں سیاست کنیں، ہنچیں ہبر کنیں، بل پدا ماری دہیاں۔ انچکیں برکے مئے زندگی توکا بیتا، مئے مال آباد بیتا، نہ، بے انداز ما یہ دوئیں سال توکا مزنیں برکت توکا ایتیں۔ و رسول ہنچو روز شرتریں چوکان دابا روز شت ہمودا بی بی حلیمہ آتک، بی بی آمنہ کرا، رسول اللہ مات کرا، گوشتی، ما گوشو ہر بہ من شورا کرے، بل اگا ماری بدے دگہ بل شرتر، یعنی چوک شرتر رودی، مای سنبالگائیں، بچا ماشاءاللہ چطور رستہ مزنے، و ما اداں ترسیں مکہ ہا دگہ مشا، ہمیں ہبرا ما تا گوش بزیرتی۔ پدے رسول زو ہمراہ خوشحال بیتن، رسول زو پدا ہمراہ بیتن۔ ہمراہ بیتن، دو ماہ رند رسول اللہ دراتک یک روچے وت براتان گوما، گوہاران گوما، ہمیں شیر براتان گوہاران ہمراہ گوہارا، لیبایا چیے گوما؟ ہمیں کسانیں شنکان، ہمیں شنکان گوما وت وت برات گوہاران لیبایا، بس ہنچو روگا دیر دیر پٹ چہ دیر شتا ہمیں شنکان گوما لیب کنگایا۔ گوشت دیتے ہمے مردم، دو مردم اسپیتیں پوچے گورے، نہ، تاستے گونے، تاست، لوگ شما تاست کنن، بلوچی برار بیان تاست کنن۔ تاستے گونے، یہ تاست توکا، یہ تاست چہ ذہبیں، چہ سہریں، یہ تاست توکا آب زمزم مانے۔ گوشی آتک ہمدا رسول اللہ گپت۔ رسول اللہ گپت، واپینتے، سینہ کامل، ہاں؟ سینہ چہ ہمیں نوکا بگر، چہ ناپک چیرا کامل لاپ پچ کو چو عملیہ۔ چو قلب مفتوح عملیہ چطور کنہ، ہنچو پچ کو۔ یہ براتاں یہ حال دی، میدان، میدان زورتے رہ، مہا، ما پتا حال دیں۔ اشاں یہ دوئیں ملکاں پرشتہ اتن، نہ؟ حدیث صحیح ہیں۔ یہ واقعہ ہبرے، یہ چیئے ہبرے نہ، یہ اللہ سبحانہ و تعالی قدرتیں گوشی، پچے کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلے کشے، چہ ہمیں آپ گوما شوشتے۔ یک کسانی مضغہ ہستے، کشتے دورے دا۔ گوشی یہ شیطان بہریں، دورے دا۔ دلے شوشت برابر کو، یہ آپا پدا واپس کو۔ یہ زمانہ ہنچی عملی ہستے۔ تو یہ بچہ اللہ سبحانہ و تعالی قدرتا اللہ سبحانہ و تعالی راہ دا پدا واپس دل ہموداں کو، ہنچو ہمیں جاگاہ دوتک۔ ہمیں جاگاہ دوتک۔ ہاں، ٹانکے کو۔ آ ہداری مات و پیت مزنیں مردم میدان، میدان پیداگائیں۔ رسول اللہ مات، یعنی شیر مات پیت، ہاں، شیر پیت۔ میدان آتکن دیتے رسول اللہ اوشتاتہ ہچ کس نے۔ بس دیمی ہنچو سہر منتقع اللون۔ منتقع اللون چیے؟ دیمی سہر ترتہ۔ گوشتے، یا محمد، ترا چونے، چے بیتہ؟ گوشت، من دو مردم آتک، نہ؟ و چو چو یک کسے آرت چوشے کو، من دلے پچ کو، دلے کشے، چمان وت من گندگا، من دلے شوشت، پدن دلے واپس کو۔ چار ہاو، ہمے جاگہ برابر ٹانکہ دوتکہ۔ فشان ترسیت۔ آتک رسول اللہ زو، پدن لوگا آتکن، وت وتا شورے کو۔ گوشت بیا چویں کارے بیتہ، چویں کار، بلکہ دگہ دیما مستریں ہبرے بی، بلکہ مری، بلکہ دگہ بی، مئے سرا مشکل بی، بیا ما شما برنی رسینی۔ رندا زورتے پدن زیزیتی ترسا برتا رسینتے حلیمہ، بیب حلیمہ شو بیب آمنہ کرا رسینتی۔ بیب آمنہ عجیب بی۔ پرچے؟ جلدی آتکن آیان باز اولا میچی پریات کو بلتی۔ گوشتے خیر شما پدن آرت؟ گوشت ما وت حق ادا کو، مثل ما 2 سال شیرین دا، پدن میچی، یعنی شیری انگار کتا، ورگی لگتا، الحمدللہ صحتی شریں۔ و با ما ترسے بلکن دیما مستقبل ہنچین دگ مشکلی بیتیں یا مثل دگ واقعی بیتیں، شما چوک سلامت ما کارین رسینے۔ گوشے نہ راست بگوشے، چیے بیتا؟ یہ ہبر نہ شما گوشے، ہبرے بیتا بگوشے۔ نہ؟ بیب آمنہ یا گوشت بگوش مترس۔ گوشت بیب آمنہ، بیب حلیمہ گوا گوشے چہ چین واقعی بیتا۔ چون کسے بیتا، چو، چو، چو۔ ما دیتا، مئے چوکاں دیتا، رندا ما دیتا، پدا ما واقعی ما چارتا ہنچو بیتا۔ گوشتی برو مترسے۔ برو، واپس برو، مترسے یہ من چوک سرا۔ یہ من چوک ہما وہدی پیداش بیتا، من دی چہ من لاپا نور دراتکا، شتا آزمانا۔ پدا من نور دیتا، من لاپا نور روشنی دراتکا، شتا کجا؟ بلاد شاما۔ دراہیں قصر، شام قصر درو روشن بیتا، من چمان وت دیتا۔ بیب آمنہ گوشی۔ گوشی من چلہ یا، اشی چلہ سر ہچ درد من ندی۔ بروے اشی اللہ سبحانہ و تعالی اشی یک عاقبت، مزنی عاقبت، خیری عاقبت۔ ارجعوا راشدین۔ بروے، یعنی وتی، یعنی خوشیا، شریا، پریشان مبے۔ من چوک باذن اللہ یک مزنی حکمہی ہستی من چوکا۔ یہ چیزا مترسے من چوک سرا۔ فیہ مات بیت حلیمہ سعدیہ، الحارث، وت ہمراہتن درو شتن، رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم کئی لوگا بی؟ بیب آمنہ لوگا۔ چہ رندا بیب آمنہ بدن کسہ چطور شو مدینہ یا چیے بیتا، انشاءاللہ دیم رند گوشیں۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔